اوهان جي سماعتن تائين radio voice of Sindh London. نامياري شاعر مظفر چانڊيو جي خوبصورت شاعري جيڪا اسان اوهان لئي چونڊ ڪئي آهي، سندس ڪتاب سنڌ سڏي ٿي پئي منجهان ناهي ننڊ نيڻن سڄي رات سڏڪن. ناهي ننڊ نيڻن سڄي رات سڏڪن اسان کي راتيون ڪاتيون هڻن ٿيون اسان بر ۾ بڻجي جوڳي ڦرياسين پرين ڄاڻ پرتو ۽ منزل به ملندي دلبر جو درشن ۽ دارون مليو آ سخي سار تنهنجي ساحل لڳي آ جلندو جسم آ صنم کان سواء ڇو ملندو صنم هڪ جنم جي جدائي سجاول جا سنيها هوا جي چپن ۾ ٻڌن ڪيئن ٻوڙا ڪنن کان سوا هي سرمد سڙي ٿو اڀيچند سان گڏجي. سڙي پيئي سنڌڙي ڀريا جي ڀر سان. چوي ٿي خدائي غلامي نه رهندي مڪلي به سڏڪي هٿڙا کڻي ٿي. لڪي به لهو ۾ سڏڪا ڀري پئي ۽ ڀٽ تي ڀٽائي لکي ٿو لهو سان. سورهيه مرين سوڀ کي ته دل جا وهم وسار. روحل ڀٽ تي جمني چوي ٿو، وٺي هر هر جنم وربو، مٺا مهراڻ ۾ ملبو. ۽ اياز انڌن کي سڏي هيئن چوي ٿو، ملڪ مڙيوئي منصور ڪوهي ڪهندين ڪيترا. حسن به مشائخ جي مورن کي مرڪي چوي ٿو، ساري سنڌ پرين جو پاڇو، جيڪو جر تي جاڳي ٿو. پکين جي وڳر جي وطن تي هلجو، سڀيئي سور سختيون سنڌ لاء سهجو، سڀيئي سور سختيون سنڌ لاء سهجو. ڌرتي ماء جيان دل رکي ٿي. مظفر پنهنجي خوبصورت نظم ۾ لکي ٿو. سمنڊ جي سيني تي ڪنهن به فاتح جو ڪو نشان ڪونهي، پر ڌرتي جا زخم اڃا تازا آهن. ڌرتي، جا ماء جيان ٻاجهاري دل رکي ٿي ۽ اولاد جي اهنجن تي تڙپي پوي ٿي. سمنڊ ساهه ته کڻندو آهي پر پنهنجي هنج ۾ ڪنهن کي جڳهه ناهي ڏيندو ۽ هر بي جان وجود کي ڌرتي ڏانهن ڌڪيندو آهي ته جيئن ڌرتي ان جو بار کڻي سگهي. ڌرتي ماء جي سيني ۾ سندس انڪاري به دفن آهن ۽ ديوانا عاشق به. هر چوڏهين رات جو چنڊ انهن عاشقن جي پيرن کي ڇهي جهڪي سجدو ڪندو آهي. ڪوئل انهن کي ياد ڪري ڪوڪيندي آهي، پر غدارن جي قبرن تي چٻرا چٿرون ڪندا آهن. سچ پڇو ساٿيو! جيڪا سونهن ۽ اورچائي دولهه دريا خان جي سامي ۾ آهي، اها صدارتي هائوس ۾ ويٺل ڪنهن ڪوڙي ڪانئر زردار جي زندگي ۾ ڪونهي. اکيون نه ميلاپ ڪن ٿيون نه وڇوڙو ڇڏين ٿيون، اکيون اوهان جون ڪنهن کي سڏين ٿيون. اکيون ڄڻ وطن جو ويساهه آهن، جلاوطني جو جانب ڪو گهاء آهن، کڄن ٿيون ته ڪيئي گمراهه ڪن ٿيون، ڀڄن ٿيون ته بند ٽوڙي وجهن ٿيون، ڏسن ٿيون ته ڏينهن ٺاري وجهن ٿيون، اکيون انتظار کان ڇو انڪار ڪن ٿيون، ڪناري تي ڪنهن جو ديدار ڪن ٿيون. اکيون اندر ۾ ڪو طوفان ٿين ٿيون، جلائي جواني کي شمشان ڪن ٿيون، حيوانن کي به آخر انسان ڪن ٿيون، حيوانن کي به آخر انسان ڪن ٿيون. اڙي عشق لازوال ڏين ٿو ڪيڏا ڌڪا، دل جي دنيا جا شهر ڪيڏا تو ديبل لٽيا، عاشقن جي ارڏائي کپائي کائي وئين، قنڌار به تو اڳيان نه بيهي سگهيا، جهڪي تن سڀن توکي سجدا ڪيا، وٺي ويراڳ ڇڏي تخت گوتم جيان، جهنگ جون ٿا واٽون پڇن ۽ موت کي به ٿا ماري وجهن، ناهي تن کي زندگي جو فڪر، اٿن رڳو تنهنجو ذڪر، هي سسئي جا سارا سفر ڪيچ ڏانهن نڪري پوڻ، ڏم کي ڏيئي چڪر، سهڻي جو سيرن گهڙڻ ۽ چارڻ جي چنگ تي سرڙو گهوري ڇڏڻ، سڀ تنهنجا آهن ڪمال. اڙي او عشق لازوال، وڇوڙو جي عنوان هيٺ مظفر چانڊيو لکي ٿو، جتي چانڊوڪي ننگي هلي ٿي، انهن پيچرن تي مڌ جون سرڪيون ڀريون سين. چنڊ تڪيندو رهيو هو، دل کي پليندو رهيو هو. چڪور جي اکين ۾ جاڳي پيو هو ۽ ڄام شوري مٿان روئي پيو هو. اڃا سنڌ ورسٽي ستي ڪو نه هئي. قاضي قرب مان ايلسا کي ڀاڪر ڀريو هو. چريو چنڊ نشن ۾ چميو گهڻو هو ۽ سڄي رات رڙن ۾ ڀٽڪيو گهڻو هو. ستارا حسرتن مان تڪيندا رهيا ها. اندر ئي اندر ۾ سڏيندا رهيا ها. تڏهن تو گهڙي ڏانهن نهاري چيو هو، وري رات ملبو، پوء ڀري جام پيئجان، هوائن سان گڏجي سڄي رات جيئجان. سدا سڏڪڻ جا ڪيئي آواز آيا، نه حياتيء ۾ ڪڏهن چوڏهين رات آئي، نه ئي وچن تنهنجي جي ورجاء جي ڪا ڪڏهن بات آئي. هر رات رڙندي ٿي پرڀات آئي ۽ اسان تي ڏائڻ ڏکي ڏات آئي. سنڌ صدين کان ترندي رهي آ. ظالم سان سدائين وڙهندي رهي آ. نه شڪستون اسان کي سوليون مليون هن. ها وڙهندي وطن کي زندگيون ڏنيون هن. ڇا مڪلي رڳو ڪوئي قبرستان آهي. ارپنا جو دلبر هي داستان آهي ۽ رني ڪوٽ ڪو راز ته ناهي. وڙهندڙ وطن جو سو آواز آهي، هي قلندر به قرب جو ڪٺل آهي يارو. لڪي ۾ هو لالڻ سمهيو ڪو نه آهي، ميرانپور جو مرشد جهڪيو ڪو نه آهي. ڀٽائي جو ڀٽ کي ڀاڪر ڀري ٿو، صدين کان سنڌڙي کي سجدا ڪري ٿو. قاسم کان ڏاهر ڏڪيو ڪو نه آهي ۽ وڙهندي وطن تان ٿڪو ڪو نه آهي. ڏئي ويو اسان کي هي پيغام آهي. وطن جنهن وساريو اسان مان سو ناهي، اڻاسو سو آهي، اڻاسو سو آهي. نه ٿي سنڌ سنڀري. جڏهن به توکي سڏيوسين، رناسين رڙياسين، جڏهن به توکي ڇڏيوسين، ٿڙياسين ڪرياسين، نه پرهه جو پرين ڪو پيغام آيو. رڙن جي سدائين ڊگهي رات آئي. اسان جو سفر ڇو ڊگهو ٿيو سدائين. وک وک ته ڪيڏا ڇو پنجوڙ پيا هن. سدائين ڇو بسمل پنهنجا خواب ٿيا هن. مرڻ کان اڳي ڇا جانان نه ايندو. اسان جي ڳلن تان هي ڳوڙها اگهيندو. غلامي جا ڪيڏا تون لوڙها ڏسين ٿو. نٿي سنڌ سنڀري، نٿو توڪ نڪري، وڃان جي مري مان قبر ۾ ڪڙهين سان، نه هي لاش لاهي غلام جو پور جو، سکر کان سنڌو جي ڇولين ۾ لوڙهه جو. اڙي سهڻا وطن منهنجا، ڪنايان ڪيئن مان توکان، ڀلايان ڪيئن مان توکي، اڙي قيدي وطن منهنجا ڇڏايان ڪيئن مان توکي. سدا مون ۾ تون اسرين ٿو ڪڏهن مون مان نه نڪرين ٿو. سدا مون سان تون روئين ٿو وساريان ٿو نه وسرين ٿو. اڙي قيدي وطن منهنجا. سدا کيتن کڙو آهين هر هنڌ تون ڇڙو آهين. ٻڌل دل سان چڙو آهين. مکڻ مصري وڙو آهين اڙي قيدي وطن منهنجا. سورج ۾ به تون آهين، پورب ۾ به تون آهين، لهرن ۾ به تون آهين، ساهن کان پري ناهين اڙي قيدي وطن منهنجا، اڙي سهڻا وطن منهنجا. اڙي قيدي وطن منهنجا، اڙي سهڻا وطن منهنجا، اک جي ڄڻ پڻي آهين، تهذيبن جو ڌڻي آهين، هٿ ڪڙين ۾ ڪيئن آهين، هٿ ڪڙين ۾ ڪيئن آهين. ڏٺاسين غدار زردار ڪيئي جي عنوان هيٺ پنهنجي خوبصورت نظم ۾ مظفر چانڊيو لکي ٿو، نه ساڙهين جي سرن کي سولو سمجهي سگهياسين، نه ئي ڇورين جي ڇتين، بخملي ڇاتين سمهياسين، نه ڀاڪرن ۾ وطن کي ڀلجي وياسين، نه ٻانهن جي ڪچڙين ولين ۾ غافل رهياسين. نه ڳورن ڳلن کي ڳراٽيون ڏنيون سين، نه نارين جا نازڪ نخرا ڏٺاسين، چپڙن جي سرخي نه چوسي سگهياسين، نه نيڻن جا نخرا ڪي دلبر ڏٺاسين، ڏٺاسين ته لاوارث لاشا ڏٺاسين، جنهي کي سفر ۾ ساڙيو ويو هو ۽ بگهڙ جي اکين سان تاڙيو ويو هو. ڏٺاسين ته زردار غدار ڪيئي ۽ ڪرپٽ ڪميڻا ڀوتار ڪيئي، وڏا زاني سنڌ جا سردار ڪيئي، ڏٺاسين ته راشي ۽ دلال ڪيئي، جنھن کي يقين سان نه ڪوئي نڪ آ، نه ئي ديس جو درد ۽ ڪوئي ڏک آ. سنڌ جي ڪاميو ماڻڪ ۽ مشتاق جي نانء، هي پاڇا پاڇا زندگي، هي لاشا لاشا زندگي، نه احساس ڪوئي زندگي، مشينن جي مردار آهي زندگي، بڇڙي بيڪار آهي زندگي. وڏو ڪو بار آهي زندگي، بي وطن ۽ بي يار آهي زندگي، ڏينهن ٻه چار آهي زندگي. زندگي کان بيزار آهي زندگي، ڳچي جو ڳٽ آهي زندگي، ڪتي جو ڦٽ آهي زندگي، نه زندگي آهي زندگي. وطن جيئن غلام آهي زندگي، سوئر جيئن حرام آهي زندگي، پر غدارن لاء انعام آهي زندگي، ٿري ٻارن لاء موت آهي زندگي، بک جو شڪار آهي زندگي، وڏو ڪو ڄار آهي زندگي. ڦاسڻ لاء تيار آهي زندگي ۽ زردارن لاء زر آهي زندگي، سنڌ ۾ ڪٿي آهي زندگي، سنڌ ۾ ڪٿي آهي زندگي. مهان سنڌو، شينهن جي وات مان وهندي ٿي لهي، لداخ کان لڏندي ٿي لهي، سونهن سرهاڻ سنڌ ڏانهن کڻي ٿي لهي، پهاڙن کي ڀري ڀاڪر کلندي ٿي لهي، وادين کي صدين کان پيار ۽ خوشحالي جو پيغام ڏيندي ٿي لهي، ديوتائن کي به درشن ڪرائيندي ٿي لهي. برف جي چوٽين کي چمندي ٿي لهي ۽ سنڌ جي عشق ۾ ناز مان نچندي ٿي لهي. هماليا کي چئي الوداع، سمندر جي سار ۾ هلندي ٿي لهي، درياء جي دل ۾ عاشقن جيان ڇلندي ٿي رهي. منهنجي محبوب سنڌو سدائين سنڌ تي خوشحالي کڻي ٿي لهي، ميدانن سان ماء جيئن ملندي ٿي رهي ۽ ڊيلٽا ۾ ڌيء جيئن روئندي ٿي رهي. منهنجي محبوب سنڌو سنڌ لاء جيئندي ٿي رهي. غلامي ماڻهو جي سڀ کان وڏي بدنصيبي غلام ٿي وڃڻ آهي ۽ وڏي خوشنصيبي اها آهي ته هو آزاد وطن ۾ دفن ٿئي. قيدي پکي جو پڃري ۾ قيدي ٿي جيئڻ کان بهتر آهي ته اڏامندي ماريو وڃي. شڪارين لاء نصيحت، هرڻ ۽ مور کي ماريندڙ شڪارين کي جيڪڏهن نڪ هجي ته هو اهڙن سهڻين پکين ۽ جانورن کي مارڻ بجاء پاڻ کي گولي هڻي خودڪشي ڪن. معصوم خواهش. مان ٻئي جنم ۾ وڻ ٿي ڄمڻ چاهيندس ته جيئن ڪنهن کي ڇانو ڏئي سگهان. ڌرتيء جي دانهن. سمنڊ چوڏهين رات جو وڏا ساهه کڻندو آهي. پکي اداسي ۾ اڏامڻ ڇڏي ڏيندا آهن. پهاڙ پيڙا ۾ ڦاٽي پوندا آهن. ۽ وڻ ڌرتي جي دانهن تي ڇڻي سڙي ويندا آهن. پنهنجي خوبصورت نثري نظم ۾ مظفر چانڊيو لکي ٿو، مڙسن جي مرڻ کان پوء سنڌ کدڙن جي مڙهي وانگر ٿيندي پئي وڃي. ڪوئن ۽ ڀولن جهڙا ڄامڙا ماڻهو سنڌ کي ڪرٽيندا ٿا رهن. وطن جڏهن قيدي ٿيندا آهن ته هٿ ڪڙيون ماڻهن جي ذهنن تي لڳائي انهن جا نڪ ڪپيا ويندا آهن ۽ قومون پنهنجي سڃاڻپ وڃائي ويڳاڻپ جي واٽ تي چاڪي جي ڏاند جيان چڪر ڪٽينديون آهن ۽ رودالي جيئن منهن مٿو پٽينديون آهن. موقعي پرست مڊل ڪلاس جا ڀوء ڍاوا ماڻهو، قيدي قوم تي حقارت مان ٺٺوليون ڪري پنهنجا ڀڀ ڀريندا آهن. دلال دانشور لفظن جي جادوگري سان اين جي او جي مال تي مست ٿي مزا ماڻيندا آهن ۽ ويڪائو سياستدان بي ايمان ڀاڙيا بڻجي ڌرتي ماء کي ڪنهن جواري زرداري وانگر هارائي ويهندا آهن. پنهنجي خوبصورت نظم ۾ مظفر چانڊيو لکي ٿو. جسم جيئن مون پاتو آ توکي، راڳ راڻي جيئن مون ڳاتو آ توکي، نه ٻئي در ڏانهن واجهائي هلان ٿو، سدا توکي ڳائي مان ڪيڏو نچان ٿو، اڙي قيدي ڪاري وڳي وارا، دلبر ديس او پيارا، سدا رڃ ۾ رڙ ٿي راڻا اچين ٿو، مست ٿي مٺڙا سيوهڻ جيئن نچين ٿو، نصرپور جا ڇا لاء رستا پڇين ٿو، مشائخ ۾ مرڪي تون ڪيڏو ملين ٿو، نٿو ديس وسرين، نٿو يار پرچين. ۽ سرمد ٿي سهڻو ٺٽي ۾ اچين ٿو، دادو ۾ دارا وارا جلوا ڏين ٿو، سڄي رات سڏڪي ڇو رڃن ۾ رڙين ٿو، اڙي ديس ستارن جي اسان جي اندر ۾ ٻهه ٻهه ٽڙين ٿو، ۽ ڀاڪرن ۾ اسان کي سدا تون ڀرين ٿو، وسڻ تي اچين ٿو ته ننگر ٻوڙي ڇڏين ٿو. رسي جي وڃين ٿو ته ڀٽن جي واري ٿي ڇڻين ٿو. نه موسم جي محتاجي توکي وڻي ٿي، پپل جي پتن جيئن پن پن ٿي ڇڻين ٿو. وطن تون اسان کي ڪيڏو وڻين ٿو، اڙي ديس دلبر، تون ڇا لاء قيدي ڄڻين ٿو، تون ڇا لاء قيدي ڄڻين ٿو. درد دادلو درياهه آ. جڏهن ٿيان ٿو هيڪلو ته درد دل ۾ اچانڪ ٿو داخل ٿئي ۽ يار جي ياد جين ٿو ويهي رهي. درد دادلو درياء آ. جيڪو چڙهي ٿو اوچتو ۽ پيار جا پتڻ ٿو ٻوڙي وڃي. دل کي درد سان ٿو جوڙي وڃي، ڇٽل گهاء به ٿو ڇوڙي وڃي ۽ عاشقي جو سڀ ڳوٺ ٿو لوڙهي وڃي. شهيد سنڌ کي ڀيٽا پيش ڪندي سائين لکي ٿو، مٽي کي مٺي ڏيئي، وري ڪو ڏاهر وطن تان وارجي ويو ۽ قاسم قبيلي ۾ جشن آهي يارو، اسان جا لاشا چچريل چچريل پر گمنام ناهن، آجپي جو انعام آهن. ڀل جي بنڀرو آڳر تي ناهي، پر مقدس مٽي جي ڀاڪر ۾ آهي. اڃا ته واٽ تي ۽ گهر گهاٽ تي لاٽ ٻرندي رهي ٿي. ائين سنڌ تي سورج سدا سلامت جرڪندو مرڪندو رهي ٿو. اڙي او پاڳل! متان تون سمجهين ته انڌيرو اسان کان اجالا کسيندو. ها ڪو ڏاهر اروڙ مان اٿندو رهزن رنجيت کي گردن کان جهليندو. ۽ موهن دڙي واري سهڻي سنڌڙي اڏيندو. عاشقن جي عالمي ڏينهن تي عاشقن کي ڀيٽ آڇيندي مظفر چانڊيو لکي ٿو ته عاشقن جا ڏينهن ظالمن جي ڌرتي تي ملهائڻ منع آهن. پيار جيڪو سمندر جيئن سدائين سلامت ۽ جوان آهي پر هن دهشت واري ڌرتي تي جواني ۽ سلامتي رڳو مذهب جي ملڪيت آهن ۽ شايد دين ۾ چار شادين جي دانڌلي پيار کان انڪار آهي يا مولوي جو ڪاروبار آهي. پيار عورت سان نه ٿيندو، پر اهو حورن ۽ غلمانن سان ئي ٿيندو. ان لاء منهنجا عزيز هم وطنو، ويلنٽائن ڊي مبارڪ. شهيد سنڌ کي ڀيٽا، مٽي کي مٺي ڏئي، وري ڪو ڏاهر وطن تان وارجي ويو ۽ قاسم قبيلي ۾ جشن آهي يارو، اسان جا لاشا چچريل چچريل پر گمنام ناهن، آجپي جو انعام آهن. ڀل جي بنڀرو آڳر تي ناهي، پر مقدس مٽي جي ڀاڪر ۾ آهي. اڃا ته واٽ تي ۽ هر گهاٽ تي لاٽ ٻرندي رهي ٿي ۽ سنڌ تي سورج سدا سلامت جرڪندو مرڪندو رهي ٿو. اڙي او پاڳل! متان تون سمجهين ته انڌيرو اسان کان اجالا کسيندو. هاڪو ڏاهر اروڙ مان اٿندو، رهزن رنجيت کي گردن کان جهليندو ۽ موهن دڙي واري سهڻي سنڌڙي اڏيندو. عاشقن جي عالمي ڏينهن بابت پنهنجي خوبصورت نظم ۾ مظفر لکي ٿو، عاشقن جا ڏينهن ظالمن جي ڌرتي تي ملهائڻ منع آهن. پيار، جيڪو سمنڊ جيئن سدائين سلامت ۽ جوان آهي، پر هن دهشت واري ڌرتي تي جواني ۽ سلامتي رڳو مذهب جي ملڪيت آهن ۽ شايد دين ۾ چار شادين جي دانڌلي پيار کان انڪار آهي يا مولوي جو ڪاروبار آهي. پيار عورت سان نه ٿيندو، پر اهو حورن ۽ غلمانن سان ئي ٿيندو. ان لاء منهنجا عزيز هم وطنو، ويلنٽائن ڏينهن صرف جنت ۾ ملهائبو ۽ جتي فرشتن کي به سڏائبو ته جيئن اهي ويلنٽائن ڏينهن تي قومي ترانو به ڳائي سگهن ۽ طالبان کي ڏنل حورون به ڳڻي سگهن. منافق! چيائين ته جيئندين؟ چيم ته پيئندس. چيائين ته پيئڻ کان پوء ئي ته جيئڻ جو مزو آ. چيم ته نه، جيئڻ کان پوء مرڻ جو مزو آ. چيائين ته ڏينهن ۾ ڏهه ڏهه ڀيرا ته مرين ٿو. چيم ته منافقن جي محفل ۾ مرڻ جو ڪهڙو مزو؟ چيائين ته منافقن سان ملڻ ئي ڇڏي ڏي. چيم ته ان ڪري ئي اڪيلو پيئان ٿو ۽ اڪيلو جيئان ٿو. چيائين ته اهو پيئڻ ۽ جيئڻ ڪهڙو؟ چيم ته اهو ملڻ ۽ ٽهڪ ڏئي کلڻ به ڪهڙو؟ چيائين ته جيئڻ به اڪيلو ۽ مرڻ به اڪيلو. چيم ته نه، مرڻ کان پوء ڪيترا ڪيڙا گڏ هوندا ۽ اهي ماڻهو جيان منافق نه هوندا، ماس کائيندا پر ٽهڪ نه ڏيندا. وطن ۽ ويساهه، آئون ان شهر ۾ زنده آهيان، جتي ڏيهي پرڏيهي ۽ پرديسي ڏيهي بڻجي ويا آهن. آئون ان ديس ۾ ساهه کڻي رهيو آهيان، جتي گلابن ٽڙڻ ڇڏي ڏنو آهي ۽ مائرن ڳڀرو گهوٽن جا چچريل لاش ڏسي اولاد ڄڻڻ بند ڪري ڇڏيو آهي، جتي مورن جا ٽهوڪا ۽ ڪونجن جا ڪرلا ته گهٽجي ويا آهن پر گدڙن جي اوناڙ ۽ بگهڙن جي چير ڦاڙ وڌي وئي آهي. منهنجي پٽ جڏهن مون کان وطن جي آجپي بابت سوال پڇيو ته منهنجي ڳوڙهن مان هن جواب ڳولي لڌو. ۽ ان کان پوء نه هن وٽ سوال رهيو ۽ نه مون وٽ جواب رهيو. هر منافق ماڻهو کي ڏندن ٽيڙڻ جي گهڻي عادت هوندي آهي. هر ڪوڙي ماڻهو کي اکيون ملائي ڳالهائڻ نه ايندو آهي. سچ ٻڌڻ لاء جگر ته شينهن جهڙو گهرجي، پر ڪن به سرلا ۽ سريلا کپن. هر دور ۾ ماڻهو ڪوڙ گهڻو ٻڌڻ چاهيندا آهن ۽ فائدي وٺڻ لاء ڪتي جو پڇ هڻي هلندا آهن ۽ جڏهن ملندا آهن ته پڇ لوڏي ملندا آهن. هر راشي ماڻهو اولاد کي ملڪيت ته ڏيندو آهي، پر انسانيت نه ڏئي سگهندو آهي. لوڀ ۽ لالچ ماڻهو کي حيوان ته بڻائي سگهي ٿي، پر انسان نٿي بڻائي سگهي. دانش جا دهل وڄائي ماڻهو دانشور نه ٿيندو آهي پر ويڪائو وکر ٿي ويندو آهي. سنڌ جو قومي آواز، voice of Sindh London web radio ۽ T V channel جيڪو گذريل 13 سالن کان سنڌ سان ٿيندڙ زيادتين ناانصافين خلاف سگهارو آواز بڻجي دنيا جي ڪنڊ ڪڙڇ ۾ پهچي ٿو. سنڌ توڙي دنيا جي ملڪن ۾ سنڌين سان ٿيندڙ ظلم ۽ جبر خلاف اٿندڙ آواز کي بيباڪي سان نشر ڪري ٿو. وائس آف سنڌ لنڊن ڪاروباري نه پر قومي جدوجهد جو اهم مورچو آهي، جنهن کي اوهان جي مالي سهڪار جي سخت ضرورت آهي، ان آواز کي گهر گهر ۽ شهر شهر پهچائڻ لاء پنهنجو قومي فرض ادا ڪيو. چينل جي لنڪ کي لائيڪ ۽ سبسڪرائيب ضرور ڪيو، بينر تي ڏنل فون يا اي ميل وسيلي اسان سان رابطو ڪري سگهو ٿا. اوهان جي سماعتن تائين radio voice of Sindh London.